هناك، يلا امشي. شو؟ في المخفر، امشي. ايش فيه بعد؟ شو صار؟ شنو صار لك؟ استح على وجهك انت. ها، شنو؟ امشي امشي، نبيك، امشي. ايش فيه؟ اخلص علي، امشي. زين، قول لي شو مسوي؟ تعرف هناك، يلا امشي. شو مسوي؟ امشي يا ولد، اخلص علي. المخفر؟ ايه، اخلص يلا. اكيد مسوي شيء، طاق هندي. ايش طاق عندي انت حمار؟ والله العظيم، او ما اعطى سايقهم المعاش وراح اشتكي عليهم سايقهم، والله العظيم، والله يسويها. يلا اخلص علينا، يلا يلا. دقيقة، بروح البس بشتي. تعال تعال، شنو بنخاطب احنا؟ ليه؟ شنو باخذ بشتي؟ فهمها. شنو فهمها؟ عشان يكون شكلي هيبة ويخافون مني ويطلعون. يلا اخلص اخلص، انت سوق القاري، سوق ودى ودى، خذ تلفون اسجل منه خوينا. يا ولد اخلص علينا، محق فزعه، اخلص علي. ابشر ابشر. راي شو مسوي؟ قول لي زين. بنروح هناك بنعرف، يلا. اكيد مو معطي راعي الذبايح، ماخذ طلي ومو معطيه او راعي الطيب، صدقني والله صدقني انا يلا. اعرفه. يلا يلا. دقيقة. اخلص. خليني أترك سلامة. يلا يلا. يلا يلا، اقوم زين ولا اخليه؟ ما يحتاج. عشان يروح الاكاديمية. ما يحتاج ما يحتاج، اخلص علي يا مسلم، يلا. ها. بس يلا. ايش معنى يعني ثبته؟ انا افكر بالي. رزته يعني؟ إيه. يلا يلا. منظر. يلا يلا امشي. يلا. سيف وينه؟ ما ادري والله، دخل نحش، اكيد يبي يروح ويانا. يلا تعال، بروح المخبر وبجي. ها، خلك، ها، خش خش قريق عشان ما تجي الدنيا وتحجزه. ناصر، خش خش المصلوخ، خشه. خلصني، سكر الباب. لا لا، اسمع مربعي، بجيكم بجيكم، بيصير توجيه. يلا، مش قادر مش قادر. شنو هذا بنت؟ ها؟ شنو؟ يعني وش؟ شنو؟ جاي الموتر ذا وش؟ ها؟ انت وش عندك بالبش؟ ترى اخوي قايل لي. مأذون شرعي انت؟ انت مأذون شرعي؟ انت مهبل. هبل دعمه حادث، انت دخلوا بس بس دخلوا. انا عبالي مدافع حق الذبايح. روح اركب اركب. هذا جزاته. مأذون شرعي حادث، دخلوا بس. جاي يرجع لك. انا عبالي بابا اركب. عبالي راعي ذبايح بلغ عليك. جرى معك سنه، اركب، حادث مدعوم.